अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। दूसरा खुतबा जुमार দ্বিতীয় খুতবা আজকে ইনশাআল্লাহ শুদ্ধ এবং সঠিকভাবে পড়তে শিখব। শুরু করছি। বিসমিল্লাহির রহমানির রহিম। আলহামদুলিল্লাহিল্লাযী আমতারা আকতারার রাহমাতি মিন সাহাবিল মাগফিরাহ ونور قلوب أهل المعرفة بفيضان أنوار لا إله إلا الله محمد رسول الله وشرح صدور المؤمنين بنور أذكار لا إله إلا الله محمد رسول الله وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله هو سلسبيل أنهار لا إله إلا الله محمد رسول الله صلى الله تعالى عليه وسلم وعلى آله وأصحابه وخلفائه الذين فازوا إلى أعلى الدرجات بكثرة أذكار لا إله إلا الله محمد رسول الله خصوصا على أولهم أمير المؤمنين أبي بكر الصديق التقي رضي الله تعالى عنه أسبق بإقرار لا إله إلا الله محمد رسول الله وعلى عدلهم أمير المؤمنين عمر النقي رضي الله تعالى عنه بفيضان أنوار لا إله إلا الله محمد رسول الله وعلى أحلمهم أمير المؤمنين عثمان الزكي رضي الله تعالى عنه جامع أسرار لا إله إلا الله محمد رسول الله وعلى أعلمهم أمير المؤمنين علي رضي الله تعالى عنه قاطع الكفار بذي الفقار لا إله إلا الله محمد رسول الله وعلى الإمامين الهمامين السعيدين الشهيدين أبي محمد الحسن وأبي عبد الله الحسين رضي الله تعالى عنهما اللذين محبتهما مجيب النجاة من العذاب الأليم كاشفي أستار لا إله إلا الله محمد رسول الله وعلى أمهما سيدة النساء فاطمة الزهراء رضي الله تعالى عنها بأزهار لا إله إلا الله محمد رسول الله وعلى الستة الباقية من العشرة المبشرة ببشارة المصطفى وعلى المهاجرين والأنصار رضي الله تعالى عنهم وعلى كل من استقر بإقرار لا إله إلا الله محمد رسول الله شفيع في الحشر لا إله إلا الله محمد رسول الله ونور على الصراط لا إله إلا الله محمد رسول الله ونجاة من النيران لا إله إلا الله محمد رسول الله ومكتوب على باب الجنان لا إله إلا الله محمد رسول الله ومفتوح باب الرحمة على المؤمنين ببركة لا إله إلا الله محمد رسول الله
إن أرواح المؤمنين والمؤمنات تنادي في كل يوم وليل يا رحمن لا نطلب أن تحشرنا ساعة حتى نقول لا إله إلا الله محمد رسول الله اللهم اغفر لجميع ما قال لا إله إلا الله محمد رسول الله بارك الله لنا ولكم في القرآن العظيم إنه تعالى جواد كريم ملك بر رؤوف رحيم। এখান থেকে দ্বিতীয় খুতবার প্রথম ধাপ শেষ হলো। এবার শুরু হবে খুতবা সানি, দ্বিতীয় খুতবার সানি, অর্থাৎ এখান থেকে পড়ার পরে বসে দুরূদ শরীফ 3 বার 5 বার 7 বার পাঠ করবেন। পাঠ করার পর থেকে আবার দাঁড়িয়ে খুতবা সানি শুরু করবেন। আলহামদুলিল্লাহি নাহমাদুহু ওয়া নাস্তাঈনুহু ওয়া নাস্তাগফিরুহু ওয়া নু'মিনু বিহি ওয়া নাতাওয়াক্কালু আলাইহি ওয়া নাউযু বিল্লাহি মিন শুরুরি আনফুসিনা ওয়া মিন সাইয়্যাতি আ'মালিনা মান ইয়াহদিহিল্লাহু ফালা মুদিল্লা লাহু ওয়া মান ইউদ্লিলহু ফালা হাদিয়া লাহু ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وسلم يا أيها الناس ثبتوا قلوبكم بالطاعات وصلوا على محمد المصطفى صاحب الشفاعات اللهم صل على محمد وعلى آل محمد بعدد من صلى وصام اللهم صل على محمد وعلى آل محمد بعدد من قعد وقام وعلى جميع الأنبياء والمرسلين وعلى كل ملائكتك المقربين وعلى عبادك الصالحين برحمتك يا أرحم الراحمين اللهم أيد الإسلام والمسلمين ببقاء سلطنة السلطان المسلم خلد الله ملكه وسلطانه وأفاض على العالمين بره وإحسانه اللهم انصر من نصر دين محمد صلى الله تعالى عليه وسلم واجعلنا منهم واخذل من خذل دين محمد صلى الله تعالى عليه وسلم ولا تجعلنا منهم تعادلوا عباد الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون ولذكر الله تعالى أعلى وأولى وأتم وأكبر। এখান থেকে দ্বিতীয় খুতবা শেষ হলো।